یعنی ملک بسنے پارینے کہ کباب ہتو تکنے۔ ہاؤ، ملک پارے کنے کباب نا۔ ولدا کہ ارے ہندا مسنے کہ داسہ ای انتظار اٹ، داسہ آخر نرا کباب آتے ہتو۔ ہاں، ہاؤ۔ گڑا ای ہراٹ کہ داسہ۔ پاریٹ پاو بے ایمان مس۔ بے ایمان۔ داسہ ہر نا کنا ایڑی ایلمی سے بھاز ہرینہ۔ بھاز ہرینہ۔ اے وخت آ خرمائی نا لوپ ٹی خلق مسنہ۔ ہاؤ۔ ہیشو اس، پرپکی اس، پیپلی اس، گونی اس، کبڑی اس، کل نن اسہ جاگہ غا خلق اسنہ، وا استانے بریک۔ استانے بس دا خرمائی ٹی شیر و کچکی، استانے بریک۔ ادی آ جانی استا کہ بریک بختاور شیرو ءِ کنفیس کچکا نی، نی ہندنو بختاور اسے او شیرو ننا، شیرو نا عادت اس خراب اس۔ تیار ءِ تم گڑ اسکہ پین الو ہچڑا گڑ ئنا چا کرینہ۔ شیرو چا نا ٹائما ہندادے کہ بسنے ادی آ جانی پائے دادے کتنے دستگیر داسہ امر کیو تہ۔ اچھا۔ آخر ٹی ادی آ جانی پائے اینو کنے پائے شیرو بس کروٹ شیرو تو گڑاس وا۔ آ گڑا نائگو بان کہ شیرو بس ادی آ جانی نا ہوشاری ءِ، ادی آ جانی خنا کچک ءِ۔ توار اس کرے تہ پائے چو، ولدا پائے تہ وٹھو، وٹھو۔ ادی آ جانی بس گڑا ہمے دے آن پد شیرو آن نا جان چھٹا خنسہ۔ خدا چھٹفے کدی شیرو۔ راست پاسہ۔ تو بس داسہ۔